وتی جرگہ دروشم ءَ داتا، بدینے بوتا، بدین دروشم اتکا۔ اودا گڑا پدا تئی خیال ءَ آ زمانگ ءَ دگہ اپیل و دگہ گنجائش بوتا، معافی کنگ ءِ؟ تئی خیال ءَ؟ مطلب، قاتل ءَ تو معاف کنے؟ معاف کنے یا پدا مرچاں ہائی کورٹ ءَ کیسے بھی، ہاں۔ سپریم کورٹ ءَ تو اپیل ءَ روئے۔ جی۔ جوڈیشل، سیشن کورٹ ءَ بوتا تو اودا بوتا۔ آ زمانگ ءَ اے وڑیں معاملات بوتا کہ دوبارہ پدا اے چیز جی، ہو، بالکل بیتا۔ ہاں۔ مطلب، یک رندے نا، مطلب، دو سے رندا اپروچ کتگ نا، مطلب، اے رندا ناکام بیتا، ترا گوشتگ اش، تو شتگ ئے، تئی ہبرے نہ زرتا، پدا منا گوشتگ اش، پدا ایڈوکیٹ صاحب انچو، ہاں۔ بلے مسئلہ اش حل کتا۔ ہاں۔ اگر آئی ءَ نہ بخشتا، بلے سانگی داتگی کہ قتل بدل یا ہون بہائی داتا۔ نی مثلا اسلام تہا فکس ایں۔ فکس ایں۔ چہ قتل دو قسم گا نا، تو وکیل یکی گوشاں کہ چی، قتل کہ تو پہ زانت کنے، شعوری صورت، بالکل۔ یکی تو پہ نزانتی کنے نا۔ ہاں۔ آ قتل کہ ایکسیڈنٹلی بھی اسلام گوشی 40 ہشتر، ہاں۔ 40 مات ذاتیں ہشتر، قیمت ءَ بند، آ کسے قتل قیمت ءَ۔ مطلب عمدی قتل، غیر عمدی قتل نا؟ جی۔ غیر عمدی قتل ہمشہ کہ 40 ہشتر قیمت۔ عمدی قتل ءَ قیمت نی۔ ہرچی کہ مقتول ءِ فیملی ترا لوٹی، ترا دئیگ لوٹی۔ باز جوان۔ او چاہے کسے 10 بلین بلوٹی نا، ترا باز دئیگ لوٹی۔ ہاں۔ باز جوان۔ نوں واجہ مئے مجلس ءِ یک بہرے ترندیں جستانی اے، ریپڈ فائر گوشے یا ترندیں جست۔ ما وتی سر ترا چہ بندات کنیں، پدا ما واجہ میر شیہک ءِ نیمگ ءَ رویں۔ آئی ءِ دو پسو آں، آئی بس یک پسو ءَ ترا دیگی۔ وتی سر الیکٹرانک میڈیا یا print media? Electronic media. Electronic media. Face بک یا انسٹاگرام؟ یک بل انسٹاگرام۔ انسٹاگرام۔ اسلام آباد، کراچی؟ اسلام آباد۔ وشی واسطہ، وشی واسطہ۔ موسم واسطہ۔ درست اسلام آباد واسطہ۔ کراچی مزنیں شہرے، بلے اسلام آباد واسطہ۔ نوکیں شاعری، عہدی شاعری؟ نہ، عہدی شاعری۔ عہدی شاعری۔ سروز، تمبورگ؟ سروز۔ سروز۔ باز جوان۔ سردار، میں نوں میر شیہک صاحب ءَ گوں جستاں۔ ہم صاحب، کراچی، لاہور؟ کراچی۔ کراچی۔ سوشل میڈیا، کتاب؟ کتاب شتریں باز۔ ذہن ءِ تہا تئی نندی، تئی ہر وقت یک گشتے بوانے۔ سردار اختر مینگل، ڈاکٹر عبدالمالک؟ سردار اختر مینگل۔ ایوکی، اواری؟ مطلب اواری۔ اواری۔ واجہ خیر بخش مری، نواب اکبر بگٹی؟ نواب اکبر بگٹی۔ باز زبردست۔ جی شرپداراں، اے مئے ریپڈ فائر یا ترندیں جستانی حوالہ۔ میر صاحب، گڈسرا تو لس مردماں کسکا عدالتی نظام ءِ توکا اگاں مختصر، پرچہ وہد کمیں، چے دستبندی کنے؟ عدالتی حوالہ؟ ہاں۔ بچا عدالتی حوالے ایشیں کہ ایشی درساں ساریتر من گوشیں کہ اما ڈنا نندن تو مردم ای گپا سمجھیتیں کہ جی عدالت ءِ تہا انصاف دیرا رسیتی چون نئیں۔ ہاں۔ دیر من کنی، عدالت نہ کنتی۔ ہاں۔ او دومی گپ ایشیں کہ عدالت ءِ سرا اعتبار بکن او عدالت ءِ کرا برو۔ ہاں۔ اور درساں ساریتر ہمے چیز ءَ بکن کہ وتی واسطہ ترا جلدی اور شریں انصاف ہما وقت ءَ رسیتے کہ تو شریں وکیل ءِ کرا بری ئے۔ وکیل ءِ کارے کہ ترا چون شری سر انصاف بگر تو بدنتے، اے کارا بکن۔ اور دومی اے من وتی ریڈیو پاکستان بو، اے اسٹوڈیو تا نشتگ اوں، اے اسٹوڈیو تہا منی پس ہما وقتاں کالج ءَ وانگا بوتا، شمدا چہ آئی شروع کرتا۔ ہاں۔ تو اے منی واسطہ یک اعزاز ءِ گپے اور ہمے جاگہ نندین و من وتی بلوچ قوم، بلوچ راج ءَ یک دستبندی کنی کہ وتی مادری زباناں یلہ مدئی۔ ہاں۔ ہمے بلوچانی مادری ٹوہیں دو زباناں، ہاں۔ یکے بلوچی، ہاں۔ دومی براہوئی۔ ہاں۔ اور یونائیٹڈ نیشن گوشیت اے ہما زبانانی تہا ماناں کہ آ ہستیں، خدشہ ہستیں کہ ختم بوگ ءِ باز جوان۔ ڈیارا تو اشارہ یلہ مدے۔ باز جوان۔ منی و تئی ہستیں ہر کم مرا زانتے ہمے وتی زبان ءِ وجہ ءَ، وتی زبان ءَ ہچ یلہ مدے۔ خاص کر بلوچ ءَ، اما بلوچی ءَ گپ جناں، براہوئی ءَ گپ جناں، بلوچانی باز زبان ءَ، بلے درسیناں چہ مستریں زبانی دوئیناں۔ باز جوان۔ دزبندی ہمیشہ ایشرا یلہ مدے۔ باز جوان، وتی صاحب لک منت، واجہ شیخ صاحب داز منت وار۔ جی شرپداراں، شت مئے مجلس کہ مئے وہد و پاس ہلاس بوتاں، مروچکی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و مئے کیمرہ مین محمد موسی مشوانی و مئے کشا نندوکیں انجینئر محمد وسیم ءَ تاں دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔